گهڻا ڏنا اڙي توکي؟ گهڻا پئسا ڏنا اٿس؟ 500 ڏنائين نه؟ ها ڪمدار. جي سائين. ڪمدار ڀلا فيصلي وارا ٻئي ڌر اچي ويا يا اڃا ڪو پوئتي رهيل آ؟ ويهي ويهي مون کي ته موقعا پئجي ويا. سائين توکي ڪيترو چڪر چيو اٿم موقعن جو علاج ڪرائي، تنهنجي ڪري مون کي به موقعا ٿي پيا. آيا آهن سڀ فيصلي لاء. فيصلي وارا آيا آهن، ٿورو عزت ڪري ڳالهاء. بابا هاڻي توهان خيرن سان اچي ويا آهو، هاڻي جيڪو به توهان جو مسئلو آهي هڪڙو هڪڙو ڌر ٿي مون کي ٻڌائي ته ڇا ٿيو ڪيئن ٿيو، پيرائتو ٻڌايو تاڪه مان مسئلو هڪ ٽڪ هڪڙي ئي ڌڪ ۾ حل ڪيان، ماڻهن کي خبر پئي ته رئيس هڻکڻ آهي. رئيس پنهنجي موڪن جو علاج ڪونه ٿو ڪرائي، اسان جو فيصلو ڇا ڪندو؟ رئيس سڄو ڳوٺ کي خبر آ، مان غريب مسڪين ماڻهو آهيان، هروڀرو هي چوي ٿو تون منهنجو ڊيزل چوري ڪيو آ، اسان چور آهيون ئي ڪونه، تون ٻڌاء پنهنجي ڪمدار جو قسم ٿي تون حقيقت ڳالهه ڪر، مان چور ٿو ڏسڻ ۾ اچان؟ مان چور آهيان ئي ڪونه، هروڀرو الزام ٿو هڻي، تو ڇا ڪيوس، هروڀرو ڇو تنگ ٿو ڪري غريب ماڻهن کي؟ اڙي ڪمدار جو قسم ڇو ٿو ڏين؟ ڪمدار جو سر کڻندين يا؟ تنهنجون مون کي ڏاڍن ماڻهن ڳالهيون ڪيون نه. تون پنج وقت نمازي ماڻهو مصلي کان اٿين ئي ڪونه ٿو. ائين نه ڪمدار؟ ها ائين آ سائين بلڪل. اڙي تو ٻڌاء تون هن تي الزام ڪيئن هنيو آ؟ تو ڏٺو آهي هن کي ته هي ڊيزل تنهنجو چوري ڪيو اٿس. رئيس مان هڪڙي ٿوري ڏٺو آ، ٻن ڄڻن ٻئي به ڏٺو آ، انهن به ڏٺو آ، انهن کي چئي ته مان شاهد گهرايان توهان کي ڏسيان انهن جي هن جي شاهدي ڏسيان توهان کي. منهنجي سڄي ڊرمڙي چوري ڪري ويو آ نڀاڳو. هاڻي هن مهل معنيٰ ته پنج وقت مصلي تي ويٺو آ، اسان کي خبر آ هن جو ڪيترو معنيٰ ته هي شريف ماڻهو آ. رئيس ڏس تنهنجي اوطاق تي ويهي مون سان گهٽ ته وڏ ٿو ڳالهائي توکي غيرت ڪونه ٿو اچي؟ ڪمدار هي ته مون سان به گهٽ وڌ ٿا ڳالهائين، هي ڪهڙو فيصلو آهي يار. ها اڙي وچ وارا تون ڇو ڀلا گابي جهڙو ٻوٿ ڪيو ويٺو آهين، تون ڳالهائين ڇو نٿو؟ اڙي ڇوڪرا تون چپ ڪر. ها چپ ڪر. رئيس 2 منٽ اندر اچو ڪم آ ٿورو. رئيس هن سان ڳالهائڻ جي تميز ئي ڪونهي، هاڻي وري رئيس کي اندر وٺي ويندا. رئيس هن ته توهان کي ئي به بيغيرت چئي ڇڏيو آهي، مان ته هن سان گهٽ وڌ ڳالهايو آهي، هي ته توهان سان تيز ٿو ڳالهائي. بابا مان وچ وارو هان، نه مان هن جي سائيڊ هان نه مان تنهنجي سائيڊ هان، مان توهان ٻنهي ڌرين کي ٺاهڻ آيو هان. يار تون 2 منٽ اعجاز هل مون سان اندر هل 2 منٽ ڳالهائي. سائين اسان واري ڇوڪري ني ڀاڳي چوري ڪئي آ، اهو اسان جو ئي همراهه جيڪو به چوري ڪندو آ اسان کي اهو سامان ڏيندو آ، گاڏيون جيڪي به چوري ڪندو آ نه اسان کي ئي اچي ڏيندو آ. اڇا اسان لاء ڪم ڪندو آ هي ڇوڪرو؟ ڪم ڪندو آ، وري ائين نه ته ڪيئن به ڪري هن در تي معنيٰ چٽي ويڄ، وري اسان جو ڇوڪرو نه اسان کان. پهريان مون کي ٻڌائين ها نه ايترو ته ٽينشن ئي نه ڪيون ها. بس تون ڇٽل هي هل مري ويو پريون دور. ڇوڪرو پنهنجو پڪو آ نه؟ پڪو پڪو، جيڪو به سامان ايندو آ اهو ڊيزل به رات مون کي ڏني. اچ مري ويا پريان دور هلي آ. السلام عليڪم. ويو دا ويو ويو ويو. لعنتي رو رئيس اچي ٿو اٿيو ته سهي. بابا هاڻي پيارا تون ڳالهه ٻڌ، تون هن تي الزام پئي ٿو هڻين شاڪا تي، چوين پئي ٿو ته هن تنهنجي چوري ڪئي آ. تون ڏٺو آهي هن کي؟ رئيس مان پنهنجي گنهگار اکين سان ڏٺو مانس چوري ڪندي هن کي، شاڪا کي. هاڻي مڃي ئي ڪونه ٿو. بابا جڏهن تنهنجون اکيون ئي گنهگار آهن ته انهن تي يقين ڪجي ڪيئن؟ ائين نه ڀاء؟ رئيس اکيون ته سڀني جون گنهگاريون آهن نه. ائين توهان کي منهنجي اکين تي اعتبار نه آهي ته ٻه شاهد به مون وٽ آهن، اهي به اچي مان مٿان بيهاريانس ته پوء؟ ابا پيار علي هاڻي ڳالهه ٻڌ، تنهنجون اکيون ٿي پيون هن ڪوڙيون، ڇو جو نه تنهنجي اکين جي رڪارڊنگ آ نه ڪو اسان کي تون اکين جو جيڪو سو وڊيو ڀري موڪليئي، سو اکيون تنهنجون ٿي پيون هن ڪوڙيون. هاڻي تون شاهد گهرا ته مان شاهدن کان ٻه ٽي سوال پڇا ڪيان. رئيس اهي ٻئي شاهد، هي توهان ڏسو هن ڊيزل چوري ڪئي هئا. ها اسان چوري ڪئي اٿس. هي اٿو شاهد، هاڻي چئو شاهد ڄاڻو توهان ڄاڻو، مان هيڏانهن ويهان ٿو. هيڏي اچو. گهڻا ڏنائون ڙي توکي؟ گهڻا پئسا ڏنا اٿس؟ 500 ڏنائين نه؟ نڪر ڀڄ هل ڙي. ڪوڙيون شاهديون پيا ٿا ڏيو شريف ماڻهن کي، جيڪو سو ذليل ٿا ڪيو. پياري ڳالهه ٻڌ. هاڻي مان هي فيصلو سڄو ٻڌو آ. توهان جون ڳالهيون ٻنهين ڌرن جون ٻڌيون آهن، توهان ٻنهين جا ثبوت به مان ڏٺا. هاڻي تون ان شريف ماڻهو تي ڊيزل جو الزام هنيو آ. هن جي ٿي بدنامي سڄي ڳوٺ ۾، تون هن کي چور ڪيو آ. هاڻي تنهنجي مٿان چار ڪامورا ڇيلا ڏنڊ اٿئي ۽ ميڙ به وٺي ويندي هن کان معافي گهرندي. نه ته بابا تنهنجو اگر اهو فيصلو قبول نه ڪيئي ته پوء رئيس سان جهيڙو ٿئي، ياد رکجان. رئيس اهو ته سراسر مون سان ظلم آ رئيس، ڊيزل به منهنجو ويو آ، چوري ڪري ويو آ، وري هاڻي چار ڪامورا ڇيلا به مان ڏيانس، ميڙ به مان وٺي وڃانس، اهو توهان جو ڪهڙو فيصلو آ، اهو توهان ڪهڙو انصاف ٿا ڪيو. ٿورو رحم ڪيو هيڏي ڏسو مان غريب ماڻهو آهيان هاري ماڻهو ڪم ڪري پنهنجو ٻارن جو گذر سفر ڪيان توهان وري رئيس ماڻهو اهڙا فيصلا ڪندا آهيو. فيصلو ٿي چڪو آ اگر تون فيصلو رئيس جو قبول نه ڪيو ته پٽ سڀاڻي ٻئي ڏينهن سوير ئي هن ڳوٺ مان ٽپڙ ٻپڙ پنهنجا ٻچڙا ڪڍي هليو وڃجان. نه ته تون اسان جو جهيڙو توسان ٿئي. رئيس زور جي اڳيان زاري آ، مان غريب ماڻهو ڪٿان به ڪري توهان کي ڀري ڏيندم، ميڙ به وٺي ويندومانس، پر توهان فيصلو غلط ڪيو، مٿو جيڪو آ نه اها الله پاڻ فيصلو ڪندو. ڪري آ ڪري آ تنهنجو هڪ به ڪونه ٿو بيهي وڃ. ابا اعجاز فيصلو ڪيئن لڳو منهنجو؟ رئيس زبردست. هاڻي مان هڪڙي صلاح ڏيانء. حڪم ڪيو. تون هن ڇوڪري کي شاڪا کي به سمجهاء ٿڙو. ڪم ڪري ٿو ته ثبوت نه ڇڏي. هيء ته مون ڏاڍ ڪري هن تي الزام هنيو آهي. پر تون به ڪوشش هيڏيون مڇون ڪرڙي جيڏيون کنيو ويٺو آهين. لعنتي ڪارروائي ڪرين پيو ٿو ته ثبوت ته ڊاهه. ڇا ڪريان؟ هلو هاڻي ڳالهه ٻڌو. هاڻي نڪرو جان ڇڏائي منهنجو آرام جو ٽائيم ٿي ويو آهي. جيڪي چار ڇيلا ڏيندؤ نه، ٽي ڇيلا مون ڏي کڻي اچو. هڪڙو ڇيلو وڃي تان کائجو پاڻ. حاضر بابا حاضر. هلو وڃو هاڻي مان آرام ڪريان. هل ٺيڪ آ بابا ٺيڪ آ. مهرباني رئيس مهرباني. هل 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 لعنتي هل صحيح سان چوري ڪر.